بسم اللہ الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آل محمد پر۔ میں غلام اکبر سنجرانی۔ کیا حال ہے دوستو؟ امید کرینداں تمام دوست خیر خیریت نال ہوسو، جتھ وی ہوسو اللہ دی امان وچ ہوسو۔ پیارے بھائی، اڄ تریجھا چوتھا ݙینہوار ہے، تونسے دے اندر بڑی ٹھا پھا ہے۔ کہیں دا پمپ سیل کیتا ویندا پئے، کہیں the agency sale کیتی ویندی پئی ہے، تے کہیں دا مارکیٹاں سیل کیتیاں ویندیاں پئن۔ مسئلہ کیا ہے کہ صرف خواجہ شیراز دے نال تعلق، دوستی اور ہیلو ہائے رکھݨ دے اتے، کیونکہ خواجہ شیراز صاحب پی ٹی I دا رکن ہے، ایم این اے ہے، اونکوں دباؤ وچ گھن آوݨ واسطے لوکیں دے نال کھلواڑ کیتا ویندا پئے، کہیں دے گھر پیٹھا ویندا پئے، کہیں دی جا کوں بھنا ویندا پئے، تے کتھائیں بلڈوزر چلایا ویندا پئے، کہیں پمپ کوں سیل کر ݙتا ویندا پئے۔ لہذا تونسے تحصیل دے اندر ڈیلی دی بنیاد اتے ہک ݙو ڈکیٹی تھیندی ہے ہر تھاݨے دی حدود دے وچ۔ سٹی تھاݨے دی حدود دے وچ ڈیلی ہک ݙو ڈکیٹی سرعام تھیندی پئی ہے۔ ڈیلی جیڑھا ہے نا صدر تھاݨے دی حدود دے وچ ڈکیٹی تھیندی پئی ہے۔ ڈیلی جیڑھا ہے نا ایں انڈس ہائی وے اتے لڳے آؤ، ڈیرے غازی خان کنے گھن رمک تک سرعام لٹیندن۔ ساݙی انتظامیہ خاموش تماشائی ہے۔ ساݙی انتظامیہ دا جیڑھا وس لڳدے، زور لڳدے، او پی ٹی I دے کارکنیں دے اتے لڳدے، پی ٹی I دے لوکیں دے اتے لڳدے۔ میری عرض اے ہے، اسسٹنٹ کمشنر تونسہ کنے، غیرت دی گولی کھا، لوکیں دا مال و متاع بچا۔ کہ لوک جیڑھے لٹے ویندے پئن، غیرت کر، جیڑھا ہے نا ڈی ایس پی کوں کٹھے رلا، جیڑھے ڈکیٹ ہن انہاں دا تعاقب کر۔ بجائے شریف لوکیں دے گھر بند کرݨا، شریف لوکیں دے پمپ سیل کرݨا، ایجنسیاں سیل کرݨا، دکاناں سیل کرݨا، تیکوں اے زیب نہیں ݙے۔ حق لڳدے کہ لوکیں دے نال جیڑھا ظلم تھیندا پئے، اوندے اتے کارروائی کیتی ونڄے، نہ کہ لوکیں دے مال و متاع دے نال کھیݙیا ونڄے، لوکیں دے عزتیں نال کھیݙیا ونڄے، لوکیں کوں ہراساں کیتا ونڄے، اے کوئی طریقہ کار نہیں۔ لہذا مہربانی کر کنے انتظامیہ ساݙی غیرت دی گولی کھاوے، انہیں ڈکیٹیں کوں پکڑے، بجائے لوکیں دے دکاناں سیل کرݨ دے، کاروباریں دا کاروبار بند کرݨ دے، ایندا کوئی فائدہ کائنی۔ تساں کیا چاہندے وے؟ خواجہ شیراز تہاݙی دباؤ دے نال تہاکوں ووٹ ݙے ݙیسی؟ ناممکن ہے۔ جیڑھا نہیں ݙیندا، او اوویں نہیں ݙیندا۔ جئیں دعا سلام رکھیے، اوندا قصور ہے، کیونکہ علاقے دا بندہ ہے، ہر کہیں دے نال اٹھݨے، ہر کہیں دے نال ٻاہوݨے، او ایم این اے وی ہے، ݙو اوندے ایم پی اے وی ہن۔ لہذا انہیں لوکیں دا کیا قصور ہے جیڑھے نال علاقے دے رہندن یا الویندن؟ کل او ہک شریف بندے کوں اٹھال ٻلہائے ہوئے ویڈیو تے بیان ݙیواوݨ کیتے، نہ پتہ الویندا ٻیٹھے یا روندا ٻیٹھے۔ نظام صاحب کوں مہربانی کرو، شفقت کرو۔ ایں نظام صاحب کوں تے میری گزارش ہے کہ ہک غیرت کر، توں ایہا پریس کانفرنس کر چا، جیڑھی روز دی ڈکیٹی تھیندی پئی ہے، لوکیں دا مال چھکیندا پئے، ایہا انتظامیہ دے خلاف تے ہک ڳالھ کر چا۔ تیکوں کزن تو یاد آیا ٻیٹھا ہی، مہربانی کر۔ لہذا دوستو، اگر میری اے ڳالھ کہیں کوں غلط لڳی ہے تو میں انتہائی معذرت خواہ ہاں۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، نیکسٹ ولاگ دے نال۔ تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد۔